ada wakshigawa af bawal kotwa bakman tot sike yawra debene egnet yochnan bichimati afala yesad badi asawa babut maldai aga benye begegna batelot wotanani besinte betope badungetledna badet besho begutsh betragabot badaf lewalkna yolawji dechi masharan lafran bogret tsaragab chawa yalehi yesike amasabna abai lekuyanye zaman سيدي كيشيشت موليوى نفرات لني بورت يسلتي ادى وكشغوى اف سيمبوزيم بوغريت اجي جيمو اجي جينا إلنان يابوت مال دادونا ادا وكشيغوا اف سيمبوزي مولي بغي تابداني
علي إلان ማላ መካከላችን የሚገኘው ፈረጃት የባህል ቡድን አዝናኝ የሙዚቃ ዝግጅቱን በዚህ መድረክ ላይ ማቅረብ የሚጀምር ይሆናል ሁላችንም ግን ማክስ በማድረግ እንዲውለን مالدادوني يا إلم يا إلم أفري يا مالوني لما تاني بكيت وكشيدا إلوت إلوان إتاني لدن نبلاتو لفافانشو بشوى يا لهي يا سلتي أمسابتا أبي لكي أني زمان حجي عبد الله أولدارو زي مدرك درسي فلقالو حجي عبد الله أولدارو የስልጤ አደ ወክሽገዋ አፍልባው በስልጤ በቶፔ ባዱ በትሌና ባዴት በሾ በጉትሽ በትራገቦች ባዳፍ ሊያዋልክነ የወላውጭ ደቺ ማሸብን ላፍራን ቦገሬት ተራገብራል ለውለምኮ በሸዋ ያለህ የስልጤ አመሰብነ አበይ ለኩያኝ ዘመን ሰየኩያ ሸሽት ሙሊዋ ላትራናት ለኝ ጉርት የስልጤ I
አጣምዶ በቁጣባ ባህሉ በቁጣባ ልምዱ በቁብና በድር ስንጤ የትንቦታ ቢኖር የሚገርመው ነገር በአመት አንዴ እንኳን ከቀየው የማይቀር ስራ እየፈጠረ ስራ እየወደደ ስራውን አክብሮ ወድቆ በመነሳት ሰርቶ ጥሮግሮ ገና በልጅነት በእናት ወተት ጉጆ ህብረቱ ሲጀመር በአባቶች ደቦርሻ አንድነት ሲዘመር ልክ እንደመደመር እንዲያው በጥቂቱ ታሪኩ ሲነገር የሐጂ አልዬ የገስቴ ጣሂራት ያልከሶ ሸበርከሌ ጥንታዊ መስጊዳት የአይናጌ ኡርባ የገንቦም ዋሻ ተፈጥሮ ከቸራት የአምስቱም ግስትቻ ያረፉበት ድንጋይ ከተንጣለለበት ለመጀመሪያ ጊዜ የጁማው ሰላት የተው ስልጤ ጋር እጅም ያስቆረጥም ከስልሳ የሚበልጥ ባህላዊ ምግባቸው ያለባበስ ስርዓት ድንቁ ጭፈራቸው ይህንን ለማየት ድንገት እግር ጥሎት ለመጣ እንግዳ አበይ በውገሬት መጣሙ ብሎ የሚቀበል ከቶ እንዳይሆን ባዳ ልጆቿም በናፍቆት ከያሉበት ስፍራ ተቃቅፈው ሲገቡ በአንድነት በጋራ ተቃቅፈው ሲገቡ በአንድነት በጋራ ዘመድ ባዳ ሳይል በህብረተሰብ አሶ አንዱም ሳይከፋ ይደምቃል በስልጤ ሲከበል አረፋ። የሚገርመው ነገር በስልጤዎች ምድር በአረፋ ዕለት እንኳንነትና የራስ አስተዳደር የተመለሰበት 20ኛ ዓመት መጋቢት 23 ክብረ በዓል እንኳን አደረሳችሁ እንኳን አደረሰን እናለሁኝ። ታዲያ እንደ ሀገር ልክ እንደዚህ አይነት ፕሮግራሞች በእንደዚህ በሚያምር አደባባይ ላይ በሚያምር ሁኔታ እንዲከበር እንደ ሀገር የቤተሰቦች መብት ተረጋግጦ የሴቶችና የወጣት ተሳትፎ በአደባባይ ወጥቶ ፍትህ እኩልነት ዲሞክራሲ በርቶ ሰላማችን ሰፍኖ የምንፈልገውን ብልጽግና ልማትን ምናየው ሀገር እንደ ሀገር ሰላም ስትሆን ነው። ሰላም ተነስተልን የተከበሩ ክብርት ወይ ዮሐንስን የኢትዮጵያ ፌደራላዊ ዲሞክራሲያዊ ሪፐብሊክ የኢፌድሪ የህዝብ የኢፌድሪ የውጭ ጉዳይ ሚኒስትር የውጭ ጉዳይ ሚኒስትር ሚኒስትር ዴታ የተከበሩ አቶ ጃንደራ አባተ በምክትል ከንቲባ ማዕረግ የመንግስት አገልግሎት ሰጪ ተቋማት ተጠሪ የተከበሩ አቶ አሊ ከድር የስልጤ ዞን ዋና አስተዳዳሪ የተከበራችሁ የፌደራል የክልል እንዲሁም የአዲስ አበባ it is good.
يا تالا تشكيلا راسا تشوكالا تشوكالا
ጨብጭባችሁ በድጋሚ ሀዲያ እህ አንደላይስኪ ቻፕ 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 ሀዲያ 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 ሰላም ሰላም ናቶች የማዳን ስነስራ ቀርቦ የዱዓ ስነስራቱ ነው የሚከናወነው። ይህ ፕሮግራም ዘግየት ብላችሁ ለከፈታችሁ የስልጤ ህዝብ የማንነትና የራስ አስተዳደር የተመለሰበት 20ኛው አመት መጋቢት 23 ክብረ በዓል በአዲስ አበባ በሸገር ፓርክ ወዳጅነት አደባባይ سلامي الله يعني بري يغغن كما غنا يا بغريت الله لبد لبد يا نبرنا يا الله يا رحمان يا رحيم الله يوددنا سلام الله امطنا سلام ايكشان ادب الله باي ادب الله باي شوان بادته يا طفيتا الى به كلم ادب الله باي ادب الله باي لغغك يتكنبل يا طفا يا طفا الى كلم يطفان ጋግም ከይጣፋን አያቱ የተባደቲ አለ የክንብለይ መንግስተሚ ወገሬት አላህ ያሽና ሲልተ ቢብታይ ሸኹላት ጎበለኔተ አልহামዱሊላህ ሸሂግን اللهم صل بسم الله الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله بعدي الله قيراي بعدي الله قيراي غير فقط ان شاء الله قيراي بعد اتفاول عند زرير الله اكبر بعد نشاول عند نشبان جو الله يا بي بعد لو غريتون منجسنا سلامون دتش سلامتون وريتمش سلامون كابا قلبمش سلامون سلام ان زو بين زمان الله شي سلام صب يا زمان الله شي يا الله يا الله ايتا عقدوا لاجيجين الحمد لله عملت بعروض الله عجيجين بعد دو غريت عقدوا الله عجيجين بعد انت سلام غريت الله عجيجين بعد انت سلامتون جفرم كسلامتون منقسم كسلامون يا ربي
سلام من چاولان گز گلن لبن سلام اتا فاولان گز گلن لبن گگ گبلو گمے تی تی گبیا لوک اللہ شی گگ بکرے لگدو گبیا ذات اللہ شی یا اللہ ایتای سب توائے دان نے بر باد نور بیان بعد بعد اللہ کی ریت اکرا اکرا کنی دی یا کابا کنی من قال تیرے بیت اللہ جا سوال اللہ کی ریت باتے ہو لگا مدانت کا ہو بھی دچے سبے بہلک اللہ ہو بھی یا اللہ یہ بتا ہن ما بوگرے تے سبرتا اللہ اکبا بعد ما اوگرے تون جو فرو ما اوگرے تون ورو مو جو فرو با سلام اون یا ربی ولی زک بران زمان اللہ اشی یا افران زمان اللہ اشی کیچ اللہ حری کئی دنبائی چا اللہ حری کئی تا دنبائی چا سلام تیا تفران کی سلام یا اللہ یا ربی یا اللہ یا ربی رحمتا الحمدللہ رب العالمین اللہم سلی السلام علیکم ورحمت اللہ بمجب مریا مرکا سیترگ بسلطنیا قوانقوان جی بلیلا قوانقوان متقم اند اکاید ای فکردم اون لیلام قوانقوان یا متقمو لیلوچ انگدوچ سلالو بأمارينيا مرقاتون لما درق اندت فقدون لين بطالك تتنا تايقال لو هون عباتو چاچن بسلتنيا قوانقا يادرقوتون هلو الله ملو الله يرقو الله ملو الله يرقو كتماچن عدساوان اندسوان ووب اندهونج الله ينورات ووبتوا بسلام باندنت بفكر السيتوان نباراي هنيتوان طبقا ميبالون كله ينبروا نباراي تاريخوان طبقو يطبقا يمتنور كتما الله يارغلن الله يارغلن كله طرو نغير طرو نغير مغلچا روح روحنات نو روح روح يهونچ انات بكتماچن اون بادس لمجمريا كزي كنتيباچن انات ناتشو اندرساچو روح روحنات روح روحنات روحنتن الله يا قنا طفن لساتشوم دفاق انا يالو كلم ان يالن بتلاي ميديا يتچنقوبتن چنقتاچون اندنات لجوچاچون ارغزو ولدو انداسادغوت اون دمو كتماوان اندزاو چنقتوان الله كساچو قومو وبتوان اندنتوان يايتوبيان اسيت طبقا يمتنور كتما الله يا ارغلن الله يرجلن الله كساچونا كساچو گون قالوت كلايم قالوت بفدرال درجه قالوت امراروج غارا الله يقوم الله يقوم الله يقوم اثيوبيا كفتبن عند سما كفتبن اثيوبيا اسكاون منذكرات يا افريكا مدينه مكه مچانتوان بيچا نو كاون بالا عند درو يا اثيوبيا افريكان سم ان استرتا ان تور بطرونتوا بتالاقنتوا اندا گونا صفچو يا السيد تملسو بيتوبيا يونتاچن امنن تكبابرن تكفاف تكبابرن تقاقفن يمن نور سوچ الله يارغن مدفو اساسابن قلباچن تقلباچن الله ياسوگدو بزا فانتا اندنتن فكرن سلامن يمن نل سوچ الله يارغن اللهم صل Yeah.
سلطه يسلام مسرت بحالاتنا بمعلومات بكتماتنا هبره بهراوي عندنا تاتنا الناتناكر بحالاتنا ناقواتنا مابلتك لبلتك الناتشن جيغار جنا مساقنا لن